السلام عليكم ومرحبا بكم في قناتنا فرصة للنجاح. Bienvenue à notre chaîne Opportunité pour réussir. من أجل دعمنا المرجو الضغط على زر الإعجاب للفيديو ثم الاشتراك في القناة وتفعيل الجرس باش دائما يوصلكم جديد ديالنا إن شاء الله. إن شاء الله في هذا الفيديو هذا غادي نشوفوا درس من دروس مستوى السادس ابتدائي نيفو سيزيام اني بريمير من كتاب ميز ابرونتيساج اون فرونسي. إذا هذا الدرس غادي يكون ديال لونيتي 6، غادي نشوفوا فيه هذا النص ديال الليكتور اللي العنوان ديالو لو بوتي سيكليست لا باج 190. إذا كما عندنا في الكتاب المدرسي ديالنا قلنا ميز ابرونتيساج اون فرونسي ديال المستوى السادس ابتدائي الصفحة 190، عندنا هذا النص هذا ديال لو بوتي سيكليست. غادي نحاولوا نقراوه ونجاوبوا على لي كيسيون ديال كومبريهنسيون دو ليكري. إذا نقراو إن شاء الله. Le petit cycliste. Ça y est, c'est le grand jour. Tu vas prendre la route pour la première fois. Fini les allées de parc, les petits sentiers à travers bois. Ce matin, tu deviens un vrai cycliste. Tu dois être très attentif et tu dois bien te souvenir des conseils qu'on t'a donnés et les suivre. Évite les imprudences, elles sont très graves. Ne roule pas trop vite. Il faut savoir toujours respecter les règles du code de la route. La route est dangereuse pour ceux qui ne prennent pas suffisamment de précautions. Pour profiter pleinement du plaisir qu'elle apporte, ne mets jamais ta vie en danger. Il faut bien comprendre cela. إذا كما شفتوا هذا النص هذا تيهضر على ان بوتي سيكليست، على واحد لو بوتي سيكليست. إذا نمشيو نحاولوا نجاوبوا على لي كيسيون ديال كومبريهنسيون دو ليكري. قال كيل اي لو تيتر دو سو تكست. إذا شنو هو لو تيتر؟ سي لو بوتي cycliste. Qu'est-ce qui est fini pour le cycliste? Pourquoi? شنو هو لي فيني pour هما les allées de parc et les petits sentiers à travers les bois car il va prendre la route. يعني غادي يولي يشد la route. Donc هاد les allées de parc et les petits sentiers sont pour elle est fini. بالنسبة للسؤال الثالث قالك qu'est-ce qu'il va devenir؟ شنو بغا يرجع؟ بغا يولي un vrai cycliste. إذا un vrai cycliste. بالنسبة للسؤال الرابع قال comment doit-il être et de quoi doit-il se souvenir؟ إذا il doit être attentif, il doit se souvenir des conseils qu'on lui a donnés. السؤال 5 que doit-il éviter؟ شنو خاصو يتجنب؟ إذا il doit éviter les imprudences. بالنسبة للسؤال السادس comment sont les imprudences؟ شنو هما les imprudences؟ Ils sont très graves. Ces imprudences sont très graves. السؤال 7 que faut-il respecter؟ Il faut respecter les règles du code de la route. السؤال 8 pour qui la route est-elle dangereuse؟ Elle est dangereuse pour ceux qui ne prennent pas suffisamment de précautions. السؤال 9 qu'est-ce qu'il ne faut jamais faire؟ Il ne faut jamais mettre sa vie en danger. السؤال 10 donne un autre titre à ce texte. إلا بغينا نعطيو شي عنوان واحد آخر شنو ممكن نقولو les règles du code de la route. إذا ناقصها واحد دو، هنا راه نسيت واحد دو هنايا، نزيدو دو les règles du code de وعاد لا روت، ها هي اللي هي كاينة هنايا les règles du code de la route. هذا هو العنوان اللي ممكن نعطيوه. إذا هو هذا، راه ناقصة هاد دو نسيتها غادي تزيدوها هنا. إذا نمشيو للسؤال 11 قالك as-tu d'autres conseils ou recommandations pour ce cycliste؟ يعني واش عندك شي نصائح وحدين اخرين ممكن تعطيهم هاد لو سيكليست هذا؟ إذا les conseils ou recommandations à donner aux cyclistes sont شنو هما؟ rouler sur l'allée réservée aux cyclistes، يعني يسوق في البلايص اللي مخصصين لأصحاب الدراجات. وثاني حاجة rester toujours à droite et loin des véhicules، يبقى ديما شاد اليمين ديالو ويبعد من لي فيوكيل، من الطوموبيلات ولا العربات. إذا هادو هما بعض النصائح اللي ممكن نعطيوهم لواحد السيكليست. إذا نتمنى تكونوا فهمتوا هاد النص هذا ديال لو بوتي سيكليست، تكونوا جاوبتوا مزيان على هاد لي كيسيون هذا.
نتمنى لكم التوفيق. شكرا لكم، شكرا لكل متابعينا الأوفياء. لا تبخلوا علينا متابعي قناتنا بلو بارطاج ديال لا فيديو أكيد إلا عجبكم. اللي عنده شي سؤال ولا استفسار ولا بغى شي درس جديد ما لقاهش في القناة، ممكن يتواصل معنا عبر صفحتنا على الفيسبوك، غادي تلقاو اللين ديالها في لابواط ديسكريبسيون، ولا ممكن تخليو لينا غير كومونتير. إلى هنا أستودعكم الله، وإلى درس جديد وفيديو جديد إن شاء الله. إلى اللقاء.